بی این پی کی مرکزی کال پر بلوچستان کے دیگر شہروں کی طرح رخشان ڈویژن کے ڈویژنل ہیڈ کوارٹر خاران میں بھی پہیہ جام ہڑتال رہی اور بی این پی کی آرگنائزنگ کمیٹی کے اراکین اور کارکنوں نے ضلعی آرگنائزر حاجی غلام حسین بلوچ کی قیادت میں اہم شاہراہوں سی پیک روڈ خاران تا دالبندین، ویران روڈ خاران ٹو کوئٹہ، کراچی اور سراوان تا واشوک، بسیمہ روڈ جیسے اہم شاہراہوں کو بند کر کے احتجاج کر رہے ہیں اور پارٹی کے کارکنان ٹولیوں کی شکل میں شاہراہوں پر موجود رہے۔ اس سلسلے میں ہمارے گدروشیا پوائنٹ کے نمائندہ تحصیل خاران انعام اللہ بلوچ پہیہ جام ہڑتال کو کوریج کرنے کے لیے وہاں موجود ہیں، ان سے صورتحال جانیں گے۔ جی انعام اللہ بلوچ، خاران میں پہیہ جام ہڑتال کی کیا صورتحال ہے؟ جی پلیں چاروکان، ہنچو کہ بلوچستان نیشنل پارٹی ءِ کال ءِ سرا بلوچستان ءِ مختلفیں اضلاع آنی تھا پہیہ جام ہڑتال ءِ، ہمیں رخشان ڈویژن ءِ ہیڈ کوارٹر خاران ءِ تھا بھی پہیہ جام ہڑتال ءِ۔ اے ہڑتال ضلعی آرگنائزر حاجی غلام حسین ءِ زیر نگرانی ءَ بی این پی ءِ ہما ذمہ داریں ورکراں خاران ءِ مختلفیں شاہراہاں بند کرتا۔ اے شاہراہانی تھا خاران ٹو کوئٹہ، خاران ٹو کراچی، خاران ٹو یکمچ، سی پیک روٹ جو کہ نوں تا ایران ءَ لگی، اے مچ شاہراہ فی الحال بند انت۔ ہمے بابت ءَ بی این پی ءِ ہما ذمہ داریں ورکراں سوج کناں۔ بلوچستان نیشنل پارٹی ءِ کماش روح بلوچستان سردار اختر مینگل ءِ گس ءِ سربرا وقتے کہ حملہ کنگ ءَ بیت اور ہمے کہ 5 و 10 سال ءَ ساری ءَ کہ کارڈ ءِ شکل ءَ بلوچستان ءِ امن ءَ را چہ آواں ختم کنائینتگ اور بلوچستان ءِ تہ کماش و ورنا، ماس و گوارانی عزت و شرف محفوظ نہ اتنت، چونکہ بلوچستان نیشنل پارٹی ءِ کماش سردار اختر مینگل گوں وتی ٹیم ورک ءَ ہمے جد و جہد کو اور ہمائی جد و جہد بدولت ءَ ایشان ءَ باقاعدہ دوارگ کلان تہ بند کنگ بوتاں۔ نوں دوارگ ایشاں واپس سر نو بلوچستان نیشنل پارٹی ءِ کماش ءِ سربرا اور بلوچستان نیشنل پارٹی ءِ ورکران سربرا اور بلوچ قوم ءِ ہما عزت و شرف و چادر و چاردیواری ءِ خلاف ءَ مورچہ بند انت۔ یقیناً اختر بذات خود یک فردے است، اختر مینگل بلوچستان انت اور آ ہما سیاسی حوالہ آئی جد و جہد کنن، ایشرا کنڈم کنگ ءَ لوٹن۔ مروچی پہیہ جام انت، 4 روچا، 2 روچا پد واجہ شون احتجاجی ریلی انت، 8 تاریخ ءَ ٹوٹل بلوچستان ءَ شٹر ڈاؤن انت۔ کہ وقتاً پہ وقتاً حکومت وتی ہما وتی بدمعاشانی ذریعہ، ہما وتی ادارہانی ذریعہ بلوچستان نیشنل پارٹی ءِ قائد سردار اختر جان مینگل ءِ آواز ءِ دبائینگ ءِ خاطرا و آئی کمزور کنوگ ءِ خاطرا وڑ وڑیں حربہ استعمال کنگ ءَ انت۔ یک برے پدا مروچی 2013 و 2011 یا تازہ کنگ بوتگاں۔ وڈھ ءِ تھا یک سلسلہ شروع کرتا، قتل، غارت گری، لاپتہ افراد، جنگ، لٹگ، دزی، پلگ، یک برے پدا بلوچستان ءِ تھا و سردار اختر جان مینگل سرا یک حربہ استعمال کنگ بوتا۔ ڈیتھ اسکواڈ ءِ شکلا شہ وقت حکومت ءَ ہما مطالبہ کنن، ہما اپیل نہ کنن، ہما مطالبہ کنن کہ ڈیتھ اسکواڈ ءَ کہ است انت بند کنت اور وتی بیرکانی تہا دوبارہ آوان ءَ ببا سر کنت۔ لہذا بلوچستان ءِ امن و امان، بلوچستان ءِ کہ است انت مسائل گمگیر سے گمگیر تر بین، خراب سے خراب تر بین۔ ایشی تہا حکومت اور آئی ناکامی ءِ کہ است انت سبب جوڑ بی۔ بلوچستان نیشنل پارٹی بلوچ قوم ءِ حقوق ءِ کہ است یک توانائیں آوازے، آواز ءِ خلاف ءَ کہ است مروچی اے حربہ استعمال بئیگا ایں، اما اے کہ است حربہ ءِ خلاف ءَ جمہوری اندازہ جدوجہد کنگا ایں، جمہوری اندازہ موومنٹ کنگا ایں۔ نیشنل پارٹی خاران ءِ زیر اہتمام ءَ پارٹی آرگنائزر سربراہی ءَ درائیں ورکران مین شاہراہانی سرا پرامن سیاسی طریقہ ءَ پہیہ جام کرتہ اور دراہ قسم ءِ آمد و رفتارش بند کرتہ۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔